للعباد، يا فارج الهم ويا كاشف الغم، فرج همنا وغمنا يا الله، بحق طه والياسين، بحق جبرائيل وميكائيل، بحق محمد وعلي وفاطمة والحسن والحسين وأولاد الحسين وذرية الحسين وأصحاب الحسين. اللهم صل على محمد وآل محمد. افعل بنا ما أنت أهله ولا تفعل بنا ما نحن أهله. صلوات. أما بعد، فقد فقال الرحمن في القرآن: بسم الله الرحمن الرحيم. إن الله اشترى المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة. صلوات. احباب اہل بیت، سرکار پیغمبر توں گھن کے سرکار ولی العصر و زمان تک ہک جملہ معصوم فرمیندے ہن کہ اس پتر واسطے پیغمبر نے فرمائے جس نے اللہ دے نال ڈھیر سودے کیتے۔ فرمیندن، حسین، تیݙے ݙینہہ جیہا کہیں دا ݙینہہ نہیں۔ اور اے آیت یقینی مصداق ہن اس آیت دے حضرت سرکار مظلوم۔ اللہ فرمائے، میرے نال سودا کرو اپݨے نفساں دا، اپݨے مال دا، میں اللہ اس دے بدلے جنت عطا کریساں۔ اور جیڑھے اہل دانش اور فکر ہن، او معرفت والے لوگ ہن، او انہاں ڳلاں کوں سمجھدن بھئی اللہ کرݨ والا سودا، اپݨی مخلوق کوں اس خطاب ہے، کوئی جیڑھے اپݨا جسم میکوں ݙیون چا، تے جیڑھا مال میں اللہ تہاکوں ݙتا ہے، اے بھی میری راہ اچ خرچ کرو، میں اللہ ایندے بدلے جنت عطا کریساں۔ پہلا سودا کیتا ہے بابے، ستن شب ہجرت پیغمبر دے بستر تے، تے اللہ نے وعدہ کیتے، من یشر نفسہ ابتغاء مرضات اللہ، ہے کوئی جیڑھا اپݨا جسم ویچے میں خدا دے کول۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے میں اللہ اس کوں اپݨی خوشنودی اور رضا عطا کریساں۔ پہلا سودا کیتا ہے بابے رضائے خدا واسطے۔ ستے کتھن؟ پیغمبر دے بستر تے۔ امام غزالی نقل کریندن، سنیاں دے بہت بڑے عالم دین ہن۔ او فرمیندن، علی اس انداز وچ ستا ہے جو اللہ قصیدہ پڑھے۔ حضرت صاحب نفائس لکھدن کہ حضرت جݙاں ہجرت کرݨ لڳے نا، حضرت امیر المومنین کوں سݙا نے تے ہک شخص بھی موجود ہے۔ صاحب نفائس دی روایت دے مطابق، اوں بندے نے حیرت زدہ نگاہاں نال میرے مرشد علی دو ݙٹھا ہے۔ پیغمبر اس کوں ݙیکھ رہے ہن، عالمین دی رحمت فرمیندی، حیرت زدہ نگاہاں دے نال علی کوں نہ ݙیکھ، علی دا مقابلہ کوئی نہیں کر سڳدا۔ کسے بھی زندگی دے امور اچ اطاعت خداوندی اچ، اطاعت مصطفیٰ اچ، رضائے خدا کوں حاصل کرݨ اچ، اللہ دے ذاکر ہووݨ اچ، صابر ہووݨ اچ، شاکر ہووݨ اچ، ذاکر ہووݨ اچ کوئی بندہ اثبات قدم اچ علی جیسا نہیں۔ بندہ چپ تھی ڳئے۔ پیغمبر فرمائے، یا علی، سݙا اس واسطے ہم، اڄ میرے اس بستر تے ہے سمݨا، تے زندگی دی ضمانت نہیں۔ جی اساں اپݨے اندر نگاہ کروں، اے جیہا بندہ ہے جیکوں اے پتہ ہووے جو میݙے تے موت وارد تھیسی، او اڳاں ویندا ہی نہیں۔ ہک جملہ آہداں، ناراض نہ تھیوائے، اگر اساݙے کنے، اساݙی ملت دے اتے کوئی وقت آوے نا پاکستان اچ، تشیع دے حوالے نال، اور میں اکھیں نال تجربہ کر چکاں، ݙیکھ بھی چکے اساں اور تساں سارے لوگ، کہ اساکوں شیعت نال کتنی محبت ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اساکوں اپݨے علماء نال کتنی محبت ہے۔ علماء نائب امام ہوندے۔ جی، اساں اپݨیاں مرضیاں دے مالک نہ ہیں۔ اللہ نے اپݨے بعد، مصطفیٰ دے بعد، علی تے اولاد علی دے بعد اگر کسی دی حکومت ساݙے تے مسلط کیتی ہے، او علماء ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جنہاں دا حکم منݨا ساݙے اتے واجب الوجوب ہے۔ جی، اتھاں مثال تشیع تے ہک وقت آندے۔ جیویں دہشت گردی دے حوالے نال ݙیکھو، ٹارگٹ کلنگ دے حوالے نال ݙیکھو۔ جی، تے ساݙو علماء دی طرفوں کال آوے نا، بھئی تساں احتجاج کرو انتظامیہ دے خلاف، ظلم دے خلاف آواز اٹھاؤ۔ اور اس دی قرآن وچ صریح نص موجود ہے کہ ظالم دے ساتھی نہ ہوو، مظلوم دے جہاد کرو، مظلوم دے حامی ہوو۔ جی، تے اساݙی کیفیت کیا ہوندی ہے؟ جی نا جی، اتھاں روڈ بند نہ کرا جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ لوگ رکیندن، کنتے ویندے پئے ہو، فتنہ اور فساد برپا پیا تھیندے۔ جیڑھا بندہ اے جملے استعمال کریندا پئے، ایندے ذہن وچ حسین دی معرفت ہی نہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کوشش کر میرا بھرا، اس دور وچ، پورا آشوب جیہے دور وچ اپݨے آپ کوں سدھارو، اپݨے فکر کوں بیدار کرو۔ تیرا دوست کون ہے، تیرا دشمن کون ہے؟ تیکوں جنت نیوݨ والے کیڑھے لوگ ہن، تیکوں جہنم دو دھکیلݨ والے کون ہن؟ تیرے عقیدے کوں باطل کرݨ والے کون ہن؟ تیرے امر بالمعروف توں تیکوں ہٹاوݨ والے کون ہن؟ اور میرے پنجویں سئیں دا ہک فرمان ہے۔ اڄ ہر منبر تے غلو اتنا عام ہے، بندے آہدن علی رب ہے، بندے آہدن حسن رب ہے، بندے آہدن حسین رب ہے۔ نہ، میرا سئیاں، میرے پنجویں سئیں دا فرمان ہے۔ مولا فرمیندن، تساں ساکوں رب نہ سݙو، رب او ہے جیڑھا ساݙا رب ہے۔ جی، ایسیاں محفلاں توں بچ میرا دوست، ایسے لوگاں دی گفتگو توں بچ۔ اللہ نے کیتا ہے سودا، علی ہن نبی دے بستر تے آوݨ والے۔ جی، اے اتنے مرتبے، مرتبت، مناسبت اور فضائل ایویں نہیں ملے۔ اللہ نے ہر کہیں دی آزمائش کیتی ہے۔ لا نکلف نفسا الا وسعها، ہم نہیں کسی کی آزمائش کرتے مگر اس کی وسعت کے مطابق۔ جی، جیویں اے ہادی ہن، اتنی وسعت ساݙی نہیں۔ کوئی ہے ایسا بندہ جیڑھا ترائے ݙینہہ بکھا ہی رہوے تے پتر دا جنازہ ہی چاوے؟ جی، جیکوں پاݨی نہ ملا ہووے۔ جی، توں تے میں ݙیکھ، ہک جوان دا جنازہ گھر چوں نکلدا ہے، پیو ماء واجب بھی ترک کر ݙیندن۔ اوں کربلا دے اوں عظیم باپ کوں ݙیکھ، جیڑھا کٹھا ہویا پتر خود ہتھاں تے چائی کھڑا ہے۔ تے وت وی اے آہدا کھڑا ہے، رضا بقضائه وتسلیما لأمرك۔ مالک، میں ہر شے تیݙے واسطے چھوڑ ݙتی ہے۔ تیݙا دین بچ ونڄے، تیݙی کتاب دی سربلندی ہووے، میرے نانے دے دین دی عظمت ہووے۔ لوگ تیݙی اطاعت کریندے ہوئے نظر آون، میں حسین کسدا کس ونڄاں، میݙی بھیݨ دا برقع لڳدا ہے لڳ ونڄے، میݙی بھیݨ بازاراں چ خطبے پڑھدی ہے پڑھے۔ میرا قبلہ بزرگوار غلام حسن نجفی صاحب ہک جملہ فرمیندن۔ جی، حسین وطن قربان کیتا ہے۔ جی، حسین مکے دا حج چھوڑا ہے۔ حسین مسلم جیہاں بھرا ݙتا ہے۔ حسین مجبور تھی کے لوکاں دے نرغے اچ کربلا تک آئے۔ ہر شے ݙے کے جیڑھا پتراں دے لاشاں دی ادھ اچ ٻیٹھا ہے نا، ایہو جملہ ہی شیعہ تیرے میرے واسطے کافی ہے۔ آ ݙیکھ کنوں اکبر دے پتر دا لاشا، کنوں قاسم دا لاشا، کنوں جواناں دے لاشے۔ ہکو جملہ رضائے خدا دی۔ صاحب مقتل ابی مخنف لکھدن، جݙاں اتھائیں ٻیٹھے ہن نا، میرے استاد بزرگوار اس روایت کوں پڑھدن، آسمان توں ہک رقعہ نازل تھئے حسین دی جھولی اچ۔ حسین، میں اللہ تیرے تے راضی ہاں۔ آکھے میں فوجاں ہٹائینداں، تیرا مقام نہ گھٹائیندا۔ وطن تے ول ونڄ۔ حقیقت ہے، ایݙا ݙکھا جملہ حسین آکھے، میرا مالک، بعد قتل الاحبۃ، ہائے میرا اللہ، اکبر تے عباس دے بعد ہی کوئی حسین دا جیوݨ ہے۔ بسم اللہ، بسم اللہ، اللہ تہاݙا پرسہ کرے۔ ہائے میرا مالک، جیندا اکبر جیہاں پتر ٹر ونڄے، جیندے کمر دے زور بھرا ٹر ونڄن، جیندے سوہݨے سنگتی ٹر ونڄن۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے میݙا اللہ، اوندا ہی کوئی جیوݨ ہے۔ اتھائیں آکھا سی، ترکت خلقا، میرا اللہ، میں ہر شے چھوڑی ٻیٹھاں، اہل و عیال چھوڑ ݙتم، میں ہر چیز قربان کر ݙتی ہے، میرا اللہ، تیݙا دین بچ ونڄے۔ اور اتنا دین پیارا ہس، حقیقت ہے، ہر شے کنے، پتراں، بھراواں، بھتریجاں، انصار، اعوان، بھیݨیں دے برقعے، زین ذوالجناح اچ زخمی حالت نال ٻیٹھن۔ ݙو روایتاں ملدین بھئی، ناقہ تے کھڑ کے حضرت نے خطبہ ݙتا ہے۔ ݙوجھی روایت نہیں، زین ذوالجناح اچ ٻیٹھے ہن، فرمیندے ہن، میݙے نانے نے جیڑھا قیامت تک حلال کیتا ہے، حلال ہے، جیڑھا حرام کیتا ہے، حرام ہے۔ اگر میݙے نانے دا دین نہیں بچدا، لم یستقم دین محمد الا بقتلی، اگر میں حسین دے قتل دے علاوہ اللہ دا دین نہیں بچدا، او بنو امیہ دے نیزے، او بنو امیہ دیاں تلواراں، آؤ میں حسین دا جسم حاضر ہے۔ بسم اللہ۔ جی، اے حقیقی انہاں آیتاں دے مصداق۔ اور حسین نے ہر شے لئی ہے۔ سردار جنت بݨنا سوکھا نہیں۔ اللہ کتنی آزمائش گھدی ہے حسین توں۔ اور حقیقت ہے، ہک وقت او بھی آئے، ندوی صاحب قبلہ نے، انہاں دی میں مجلس سݨی بھی ہے اور انہاں دی سعادت الدارین وچ جملہ ݙٹھا بھی ہے کہ اگر مالک دی ندا بلند نہ تھیوے ہا نا کربلا دے میدان وچ، کہ اوفوا بالعقود، اپݨے وعدیاں کوں پورا کرو۔ حسین اتنی جنگ کیتی ہے، میدان وچ کوئی فوجی نظر نہیں آندا۔ تساں ݙساؤ، پتراں بھراواں دے بعد اے جیہاں بندہ ایویں لڑ سڳدا ہے؟ جیندے سامݨے ڈھیر لاشے پئے ہوون، او کتنا لڑ سڳدا ہے؟ جیڑھا ترائے ݙینہاں دا تسا ہووے، بکھا ہووے، پیاسا ہووے، بھیݨیں دے درد، دین دا درد، کتنا لڑ سڳدا ہے؟ بس میں اپݨے مقصد تے آواں۔ پہلی رضا بابے گھدی ہے، ستا ہے پیغمبر دے بستر تے۔ پیغمبر نے فرمایا، یا علی، زندگی دی ضمانت نہیں، اڄ میرے بستر تے سمݨا ہے۔ حضرت سمݨ توں پہلے منظر کشی کیتی ہے خالق نے خود۔ بستر دے ونڄݨ توں پہلے علی دی کیفیت کیڑھی ہے؟ حضرت امیر نے اپݨی جبین رکھی ہے چا زمین تے، زمین تے رکھ کے فرمیندن، سبحان ربی الاعلیٰ و بحمدہ، میرا اللہ، علی تیرے کتنے شکریے ادا کرے، کتنیاں تعریفاں کرے جو تیری ذات اڄ میکوں محمد دا صدقہ بݨائے۔ علی ستے، اڄاں قرآن نازل نہیں تھیا، علی کم پہلے کیتے، اطاعت مصطفیٰ پہلے کیتی۔ اور اے مصطفیٰ دا حکم فقط نہیں ہے، اللہ دا حکم آ۔ علی ستن کتھاں؟ بستر رسول تے۔ تے فرمیندن، پوری زندگی چ علی ایسی نیندر آرام دی نہیں کیتی جیڑھی شب ہجرت پیغمبر دے بستر تے کیتی۔ جی سوچو، کس واسطے علی ستا ہے؟ جان ویچ چھوڑی خدا کنے، رضا حاصل کیتی ہے۔ لیکن وت اوں علی کوں ݙیکھ، مسجد کوفہ چ ودا آہدا ہے، فزت و برب الکعبہ۔ جݙاں ضرب لڳیس نا، اے جملہ کسے نبی نہیں آکھا، کسے ہور ہادی نہیں آکھا۔ واحد حسین دا بابا ہے، جس مسجد کوفہ اچ اتنے اپݨی زندگی تے مطمئن ہن علی کہ فرمیندن، فزت وبرب الکعبہ، میکوں رب کعبہ دی قسم علی اڄ کامیاب ہے۔ جی پتر جو آہدے ہن نا بابا، میدان اچ جیویں ویندے، صحابی آہدے ہن، میدان اچ جیویں ٹر پوندے وے۔ مولا فرمیندن کہ میں علی کوں موت دا خوف نہیں کہ موت میرے اتے آ ونڄے یا میں موت دو ٹر ونڄاں۔ کݙاہیں حضرت پشت ݙکھا کے بھڄے نہ میدان اچ دشمن کوں۔ لوگ سوال کریندے ہن، اتنیاں لڑائیاں تھئین، جنگاں تھئین، ہائے مولا، صحابی بھڄ ویندن، نبی دے نال رہݨ والے لوگ بھڄن، تساں کیوں نہ بھڄے؟ علی فرمیندے، علی بھڄݨ والا چوں نہیں، لوگاں کوں بھڄاوݨ والا چوں۔ باب رضا حاصل کیتی ہے، زندگی ساری مصطفیٰ دی اطاعت اچ۔ اور حسین ݙیہدا رہے، دین کوں پروان چڑھدا ہی ݙیہدا رہے، تے دین دیاں شاخاں شجر دیاں کٹیندیاں ہی ݙیہدا رہے۔ حسین دین دا علاج بھی ڄاݨدے ہن، اسلام دے شجر دے پودے کوں سیراب کرݨا ہی ڄاݨدے ہن۔ حسین جݙاں کربلا آئے نا، وقت قلیل ہے میرے بعد، میرے برادر ہی پڑھنا ہے۔ کتنیاں قربانیاں ݙتیاں سی۔ ایہ 10ویں دے رات دے حالات سݨدے پئے ہووے نا بھائی کنے۔ حقیقت ہے بھئی مولا جنت وچ مکان ݙکھائیندے ٻیٹھے ہن، بریر تیݙا مقام ہے، زہیر تیݙا مقام ہے۔ اور مولوی صاحب قبلہ ہک جملہ بھل ڳئے، میں او پورا کرینداں کہ جݙاں خیمہ دے اندر وچ ٻیٹھے ہن نا، سب توں پہلے حضرت نے خطاب ایہا کیتا ہے، میں بیعت تہاݙے اتوں چا گھدی ہے۔ لوگ شرماوݨ لڳن، حضرت فرمایا، عباس ݙیوا بجھا چا، متاں میرے توں شرم کرن۔ وت جو چراغ جگایا نے، کوئی بندہ نہیں ہلا۔ اپݨے اقربا دے وچوں سب توں پہلے مولا نے خطاب کیتا ہے اولاد عقیل کوں۔ اولاد عقیل، تہاݙی قربانی تھی ڳئی ہے، میں حسین راضی ہاں، میݙا اللہ راضی ہے۔ تساں وطن تے ول ونڄو، چھوڑ ونڄو، میں ڄاݨاں اللہ دا دین ڄاݨے۔ فرمیندے، نہ مولا، اساں اپݨے بابے دا بدلہ گھنسوں۔ اتنے شجاع لوگ ہن، مولا تیݙے توں قربان تھیسوں۔ مولا تیکوں کلھا چھوڑ کے ٹر ونڄوں۔ وت مولا نے اولاد جعفر کوں خطاب کیتے۔ انہاں نے ایہا جواب ݙتے، اولاد علی کوں خطاب کیتے۔ اولاد علی چوں میرے مرشد عباس اٹھن، بھرا دے نال آ کھڑن۔ تے بھرا دے قدماں تے ہتھ لا کے آہدن، ہائے مولا، تیرے جنت گھنݨ دا ویلا ہے، ہݨ آہدے ٹر ونڄ۔ تیکوں چھوڑ ونڄوں، اساں کنتے ویسوں؟ صحابیاں چوں سب توں پہلے مسلم ابن عوسجہ، 80، 90 سال دا ضعیف العمر بندہ، جذبہ ݙیکھ حسین تے قربانی دا۔ ہر بندہ حسین دی آواز تے لبیک نہیں آہدا۔ میرا برادر، اگر تیرے تے میرے اندر صحیح معنی معرفت حسین ہووے ہا، توں تے میں اڄ علماء دی آواز تے لبیک آہدے ہوئے نظر آؤں ہا۔ بھئی، ساݙے وچ کمیاں ہن، ساݙے وچ کمزوریاں ہن، جیڑھیاں اساکوں اتاں تے سر ہی نہیں چاوݨ ݙیندیاں پئیاں۔ کیوں؟ اساݙی تربیت، اساݙی محفل، اساݙی گفتگو ایسی نہیں جیڑھی حسین چاہندا ہے۔ سوچو، فکر کرو۔ ایں دوران اچ ہک چھوٹا بچہ ہے۔ او میرے نوجوان بھائیو، کربلا دے حالات پڑھ۔ چھوٹا جیڑھا بچہ ہے، عمر کربلا اچ 13 سال تھئیس۔ جݙاں بابا ٹرے 3 سال دا ہا۔ کربلا 13 سال، جوش ݙیکھ، جذبہ ݙیکھ اس بچے دا۔ حقیقت ہے، باقیاں دے قد دراز ہن، مولا جنہاں کوں مکان ݙکھیندے رہن، فضائل ݙسیندے رہن، بسم اللہ آؤ سئیں۔ مکان ݙسیندے رہن، ݙکھیندے رہن، بریر تیݙا مکان ہے، زہیر تیرا مقام ہے۔ آؤ، اجازت ہے، میں جملہ پورا کر گھناں۔ چھوٹا جیڑھا بچہ ہے، جذبہ اتنا ہائی حسین تے قربان تھیوݨ دا۔ میݙو توجہ رکھائے سئیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی، جذبہ اتنا ہائی، ایویں قد جو چھوٹا ہا، ایویں اپݨے قدماں تے اٹھدے ہن، تے وت ٻہہ ویندے ہن، وت اٹھدے ہن، وت ٻہہ ویندے ہن۔ جی، اٹھدے کیوں ہن تے ٻہندے کیوں ہن؟ اس واسطے متاں میں چاچے کوں نہ ݙسدا پیا ہوواں، اس واسطے میرا چاچا ناں نہیں پیا چیندا۔ ایہا آواز 10ویں دی رات جیڑھے خیمے ہن نا، او کجھ اس انداز اچ ہن، درمیان اچ علی دیاں دھیاں دے خیمے، آس پاس بنو ہاشم دے خیمے، آخر تے اصحاب دے خیمے۔ اور پتہ نہیں اتنے قریب جو خیمے ہن نا، روایت اچ ملدا ہے، تے جݙاں صحابی پڑھدے پئے ہن نا قرآن، تے قرآن دی آواز تھئی اچی، جتھ زین العابدین ستے پئے ہن نا، ایہا آواز ڳئی زین العابدین دے کناں تے، ہائے اماں، میرا بابا کتھے؟ فرمیندن، ٻاہر۔ اماں، ہک لحظہ سݙ نا میرے بابے کوں۔ شبیر پتر دے خیمے چ آئے، جیو میݙا بیمار ٻچڑا۔ ہائے بابا، اے سݨنا قرآن دی آواز تیرے صحابیاں دی نہیں؟ ہاں سجاد، میرے صحابیاں دی ہے۔ فرمیندن، ہائے بابا، تیرے صحابیاں دی آواز خیمے اتنے قریب ہن، میریاں پھپھیاں دے کناں تے آندی پئی ہے۔ فرمیندن، سجاد، اڄ میں لا چھوڑن، کل توں ڄاݨے، تیریاں بھیݨاں۔ اڄ میں اپݨی مرضی نال لائن، کل جو توں حجت خدا ہوسیں، توں ڄاݨے، تیریاں بھیݨیں دے خیام ڄاݨن، ماواں دے برقعے ڄاݨن۔ بھیݨ سݙائے، دھی سݨس گفتگو، ٹر پئے پھپھی دے پاسے، اماں آ نا ذرا بھرا دی گفتگو سݨ۔ میری آقا زادی اسے خیمے دے قنات دے نال قریب تھی آئی ہے، آہدا ٻیٹھے کل میں مارا ویساں۔ متاں سمجھو کہ مال غنیمت ملسی، نہ، میں حسین مال غنیمت واسطے نہیں آیا، میں اللہ دا دین بچاوݨ آیا۔ ایہا مریجݨ والی ڳالھ سݨی ہے نا، تڑپی ہے زہرا دی دھی۔ اماں فضہ، ونڄ میݙے بھرا کوں سݙ آ۔ بی بی سݙ آئے نا، ہائے حسین، جیڑھی خیمے چ ڳالھ کریندا ٻیٹھے سچ ہے؟ مولا فرمائے، زینب سچ ہے، حقیقت ہے، ایہا سݨنا ہا، زینب غش کھا ڳئی ہے۔ بھیݨ دا سر جھولی چ پاتی ٻیٹھے تے رو رو کے آہدا ٻیٹھے، اماں دی ڄائی تئیں تاں بڑے محاذ ݙیکھڑن۔ اے تاں پہلی منزل ہے، اماں دی ڄائی، بسم اللہ، بسم اللہ، اجرکم اللہ، اماں دی ڄائی اڄݨ تاں پہلا محاذ ہے۔ اڄݨ تاں میں حسین زندہ ہاں، تیرے تے تاں بڑی ذمہ داری ہے۔ اکھ کھولیس، ساری رات نہیں ستی علی دی دھی۔ انوں قاسم آیا ہے، چاچے دے نال ملا ہے۔ چاچے چائے بازواں چوں پکڑ کے سینہ لائس اپݨے سینے نال، دہن گھن ڳئے اپݨے دہن نال۔ ہک جملہ آکھے شہزادے، ہیں چاچا، اے جو ہر کہیں کوں جنت اچ مکان ݙکھائیندا ٻیٹھا ہیں، ہیں چاچا، میں یتیم دا حصہ کون؟ بسم اللہ، اجرکم اللہ، ایں جنگ اچ، بسم اللہ، لکھ دفعہ آکھاں، میں نوکر سی۔ ہیں چاچا، ایں جنگ اچ میرا حصہ کوئی نہیں۔ میرے آقا رنن رج کے فرمیندن، قاسم، ایں جنگ اچ تاں توں تاں 13 سال دا ہے۔ قاسم، کل دی ایں جنگ اچ تیݙا بھرا اصغر ہی کم آسی۔ حقیقت ہے، اتنی شجاعت اور عظمت ہے اس شہزادے دی، جݙاں اصغر دا ناں ہے نا، تڑپ کے چاچے دے ہتھاں چ آہدے، چاچا، اے ݙس نا، ہیں اے کمینے ساݙے گھر داخل تھی آسن؟ فرمیندے، نہیں، میں آپ چا ویساں، تیݙا بھرا ایݙا تسا ہوسی، میں حجت تمام کریساں۔ ہر ساری رات ماواں اپݨی قربانی جڑیندیاں رہیاں۔ اتنا کوئی انہاں ماواں دا جذبہ ہا۔ ہر ماں اپݨی قربانی تیار کریندی رہی ہے۔ جݙاں 11ویں دا ݙینہہ تھئے نا، ہاں، جیویں اجڑے ہوئے باغ دا مالی اپݨے باغ دو ݙیہدا ہے، ہک ہک جوان ٹردا ویندا ہے، حسین ٹر ٹر کے ݙیہدا۔ بھیݨیں ٹریندیاں رہیاں۔ بھرا چا چا کے اڑیندا رہے۔ اے شریفو، مقتل دیاں کتاباں پڑھو، ڄاݨدا ہئی کوئی انہاں کوں چاوݨ والا نہ ہوسی، کوئی انہاں دا ہتھ سدھا کرݨ والا نہ ہوسی۔ جتنے تک صحابی رہن، نال مدد کریندے ہن، لیکن جݙاں صحابی ٹر ڳئے، پچھے کلھا بچ ڳئے زہرا دا پتر۔ آ کے ایویں مقتل اچ گنج شہداء سمیندے ہن، جوڑ جوڑ کے رکھدے ڳئے۔ اے شہزادہ ہک دفعہ نہیں، کئی دفعہ آئے چاچے دے کول۔ بالکل روایت دے مطابق پڑھݨ لا ݙیاں۔ میرے آقا کول آوے نا، جتھاں حسین ٻیٹھا ہویا۔ فرمیندے ہن، چاچا، میکوں اجازت نہیں ݙیندا۔ فرماوے نا، میرا دل آہدا ہے، توں ضعیفہ ماں کوں نال لا چا، قاسم میں فوجاں ہٹائینداں۔ توں وطن تے ول ونڄ، توڑے جو کوئی تاں غریب دا بچ ونڄو۔ جتنے تک میں نہ آکھاں، گیٹ دے اندر شبیہ نہ گھنوائے۔ عزادار ول ونڄیا ماں دو۔ ماں پچھیا، اتنا جذبہ، فکر ݙیواوݨ واسطے لفظ ہوندن، اتنا جذبہ ہئی؟ ماں پتر کوں ݙیکھ کے آکھیا، ہائیں قاسم، ہر ماں سرخرو تھیندی پئی ہے۔ اڄݨ توں زندہ ہیں۔ پچھے نا غریب قاسم کنے، ہائیں قاسم ٻچڑا، اے موت کیویں لڳدی؟ فرماوے نا، چاچا، شہد توں زیادہ مٹھی لڳدی ہے۔ اور حقیقت ہے، آخری ویلے جݙاں کہے نا ماں دے کولوں، اماں چاچا اجازت نہیں ݙیندا، چاچا اے ڳالھیں کریندے۔ فرمیندے، ڄل تیری اجازت ڄاݨے، میں تیری ݙکھی ماں ڄاݨاں۔ شریف حاجی ٻیٹھے ہوسن ڈھیر سارے، جیویں حاجی مینا اچ قربانی کوں اڳوں ٹریندن۔ آپ حاجی بسم اللہ، بسم اللہ، حاجی پچھوں ٹردا ہے۔ ایویں ماں پچھوں ہے، قاسم اڳوں ہے، پتہ نہیں کتنی قسمت ایسی چنڳی ہس۔ میرے مولا آندا ݙٹھے، اٹھ کھڑے استقبال واسطے۔ سلام علیک سلام، اماں بھرڄائی کیویں آئے ہو؟ فرمیندن، ہائے مولا، اے میرے یتیم دا حصہ کوئی نہیں۔ اماں بھرڄائی، میݙا دل ہی آہدا میں فوجاں ہٹاواں ہا، توں ضعیف ہیں، تیرا جوان پتر ہے، وطن تے ول ونڄو ہا۔ بی بی نے بازو دے نال، اگر مجلسی لکھدن، بازو دے نال ہک رقعہ ٻدھا ہویا، وصیت نامہ۔ حضرت نے او کھولا ہے۔ بی بی نے حضرت دے ہتھاں تے رکھا ہے۔ مدت دے بعد باپ بھرا دی تحریر سامݨے آئی۔ جی سی جی ہاں، کوئی نکاح والی ڳالھ نہیں، بالکل بے بنیاد روایت ہے۔ مجلسی لکھدن، اس رقعے تے لکھا ہویا، جݙاں کربلا اچ اکبر اللہ دی راہ اچ ݙیویں، میݙے پتر کوں اجازت ݙیویں چا۔ بسم اللہ، بسم اللہ، اجرکم اللہ، اللہ تہاݙا پرسہ قبول کرے جی۔ جݙاں کربلا اچ اپݨا اکبر قربان کریں، میݙے پتر کوں اجازت ݙیویں۔ اور حقیقت ہے، اتنا بݨا سگڑا کے، سنوار کے کسے جوان کوں حسین نہیں ٹورا، جتنا اس بھتریجے کوں جوڑ بݨا کے مقتل بھیجس۔ جی، روایت ملدی ہے، کوئی ماں اپݨے جوان پتر کوں کفن پیندا برداشت نہیں کر سڳدی۔ ہیں، دنیا دی عام بھیݨاں ہووے نا، مر ڳئیاں ہووے نا۔ کربلا دی زمین تے کھڑا کیتے حسین۔ خیماں دے اندر ماواں ݙیکھݨ آلیاں ہن، بھیݨاں ݙیہدیاں پئیاں ہن، کربلا دا غریب تر تر کے قاسم دو ݙیہدا کھڑا ہے، سڄا پاسا قمیض دا پاڑا ہے، جتنے تک قمیض کفن بݨدی رہی ہے، ماں ہی ݙیہدی رہی ہے، بھیݨاں ݙیہدیاں رہیاں۔ کوئی طٰہٰ دی تلاوت کریندی ہئی، کوئی یاسین پڑھدی ہئی، شبیر بھتریجے کوں کفن پویندا رہے، آ غربت ݙیکھ غریب دی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، اللہ تہاݙا پرسہ قبول کرے۔ جݙاں قاسم کوں کفن پویس، شبیر دستار اس انداز دی بݨائی ہے، اللہ گواہ ہے، حمید ابن مسلم آہدا ہے، جݙاں شہزادہ خیمہ چوں ٻاہر نکلا ہے، ایویں پتہ لڳدا ہا کوئی دولہا آندا پیا ہوئے۔ بسم اللہ، بسم اللہ۔ ماواں حسرت رکھی ودیاں ہوندیاں ہن، عزادار آئے حسرت دے جملے پیا آہداں۔ ہر ماں حسرت رکھی ودی ہوندی ہے، میرا پتر جوان پیا تھیندا ہے۔ ہر بھیݨ حسرت رکھی ودی ہوندی ہے، میݙا بھرا سہرے پیسی، میرا بھرا جوان پیا تھیندا ہے۔ لیکن رب کعبہ دی قسم ہے، جݙاں کفن پاتی کھڑا، کہیں ویلے ڳل بھیݨیں لڳ ویندی ہے، کہیں ویلے ماں لڳ ویندی ہے، آہدی ہے، میݙا اللہ تیݙے توں نبھدی جو نہیں۔ بسم اللہ۔ بسم اللہ۔ او جوانو، اللہ تہاݙیاں زندگیاں دراز کرے۔ 13 سالاں دا پتر ہے، اتنا قد قاسم دا، گھوڑے دی زین تے سوار نہیں تھی سڳدا۔ عزادارا، ایویں حسین چایا ہے، گھوڑے دی زین تے ٻلہایا ہے۔ آہدا ٹر ونڄ میݙا سوہݨا ٻچڑا، میݙی اپݨی قسمت۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، اجرکم علی اللہ، اللہ تہاݙا پرسہ میں نیاز مند ہاں، لکھ دفعہ آکھاں، آہدا ٹر ونڄ میݙا سوہݨا ٻچڑا۔ ہݨ آپ اندازہ کر، جیݙیاں غریب بھیݨیں ہوون، جئیں گھر اچوں کہیں جوان دا جنازہ ٹردا پیا ہووے، اللہ گواہ اے اڄݨ تک قاسم زندہ کھڑا، بھیݨیں پہلے ماتم ودیاں کریندیاں ہن۔ دنیا دا دستور ہے، جݙاں کہیں بھیݨ اتنے تک ماتم نہیں کریندی، عزادارو، جتنے تک بھرا دی موت دی خبر نہ آوے۔ آپ اندازہ کر، اوں بھیݨیں دا کیڑھا حال ہوسی، جیندے سامݨے بھرا کفن پاتی کھڑا ہووے، جیندے سامݨے ماں دے پتر کفن پاتی ودا۔ بسم اللہ، اجرکم علی اللہ، عزادار شریفاں دا۔ آہدے ٹر میݙا سوہݨا ٻچڑا، شبیر پچھوں ٹردا ڳئے۔ علماء فرمیندن کیفیت کیڑھی ہے؟ میمنہ میسرہ قلب لشکر، حسین اتھائیں کھڑا، قلب لشکر جتھاں خیمہ دے نال شبیر ہک علم نصب کیتا۔ علماء اتنے تک فرمیندن گھوڑے دی زین اچ ٻیٹھا رہندا، تلوار ہتھ اچ ہوندی ہئی، انوں بھیݨیں دے خیمہ دا دفاع، انوں فوجیاں دا ݙیہدا کیلے اللہ دی قربانی آندی ہے۔ ݙیہدا رہندا کیڑھے ویلے اللہ دے دین دا ناصر لہندا ہے۔ حقیقت ہے، جݙاں قاسم ڳئے، ذمہ داری نال آہدا پیاں، منبر دے اتے کھڑ کے اپݨے لفظاں دا ذمہ دار ہاں۔ کربلا اچ جتنے جوان شہید تھئن، جتنے جوان شہید تھئن، ہر کہیں کوشش کیتی ہے جو پاݨی ملے ہا۔ قاسم 13 سالاں دا، اکبر 18 سالاں دا، پیو دے سامݨے آ کھڑا، آہدا الا تسقط قاتلنی، آہدا اے بابا پاݨی ݙے۔ بسم اللہ، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ لیکن واحد قاسم ہے، میکوں منبر دی عزت دی قسم ہے، پوری مقتل دیاں کتاباں پڑھ، کتھائیں نہ ملسی۔ قاسم چاچے توں پاݨی منگا ہوئے، جݙاں حملہ کریندا ہا، آہدا میݙے چاچے کوں بے وارث سمجھائے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، اجرکم علی اللہ۔ آہدا میݙے چاچے کوں بے وارث سمجھاوے، اے سمجھاوے ایندیاں سنگتاں مک ڳئیاں، ایندے پتر ٹر ڳئے۔ او میں قاسم حسن دا یتیم ہاں۔ آہدن بھڄو نہ، میݙے سامݨے لڑو۔ بسم اللہ، اجرکم علی اللہ، اللہ تعالیٰ پرسہ قبول کرے۔ او عزادار شریفاں دے ٹٻے تے چاچا ݙیہدا کھڑا ہے، حملے ودا کریندے، چار ارزق دے پتر مارس۔ 13 سالاں دا قاسم ہے، آخر تے عمر سعد آہدا ہے کوئی جیڑھا ایندی ماں کوں رواوے۔ عزادارا، اے بے غیرت نکلا ہے، اڳلے پتراں دا ہی درد ہا۔ آہدا ہے میں وینداں، میں ایندی ماں کوں ایندے غم اچ ٻلہینداں۔ اعلان دی گھوڑے تے سوار ہا، اللہ گواہ اے مقتل دیاں کتاباں ݙسیندیاں، 1000 جوان دے نال مقابلہ کرݨ والا ملعون ہا۔ انوں حسین ٹٻے تے کھڑا ہے، جݙاں اے قاسم دو ودھا ہے، شبیر ہکل ماری ہے، آہدا تیار ہو میݙا سوہݨا ٻچڑا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ لکھ دفعہ آہدا ہے، جلدی نہ کرے، سنبھلو میݙا سوہݨا ٻچڑا، اے ݙاڈھا ظالم ہے۔ اللہ گواہ ہے، جݙاں قاسم دے بے غیرت نیڑے آئے، قاسم دی کیفیت کیڑھی آئی؟ جݙاں حسین آکھے، سنبھلو میݙا سوہݨا ٻچڑا، زین اچ ٻیٹھا قاسم نہیں رہیا، ایویں رکاباں تے زور ݙے کے زین اچ قاسم اٹھی ڳئے۔ شبیر آسمان دو ہتھ اٹھائی ڳیا، آہدا میݙا اللہ، میݙا سوہݨا ٻچڑا ہے۔ قاسم وار کیتے، ݙو بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ بسم اللہ سئیں، لکھ دفعہ۔ اجرکم علی اللہ۔ اے بے غیرت قتل تھئے، شبیر حمد خدا کیتی ہے۔ ہݨ مرثیہ ݙاڈھا، ہک ہک دا کم نہیں۔ جلدی کرو، یکبارگی شہزادے تے حملہ کرو۔ جݙاں ہر پاسوں فوجاں ویہڑیاں، ہک بے غیرت گھوڑے دی زین اچ ٻیٹھا، جیندے ہتھ اچ ظلم دا سامان ہئی۔ قاسم دا گھوڑا گزردا پیا، اس پہلی ضرب سر اچ ماریے۔ آہدا، السلام علیک یا ابا عبداللہ۔ یتیم نواز، یتیم سمجھ کے امداد دے یتیم کوں آ ونڄ، تیکوں واسطہ اکبر، ہائیو اصغر دا، ایہا منت غریب تے لا ونڄ۔ کیڑھی میݙے پھس ڳئے پیر، رکاباں وچ آ زین توں آپ۔ اے او غریب دا جنازہ ہے۔ بسم اللہ، بسم اللہ، جیڑھا چاچے دے کنے پاݨی بھی نہیں منگدا، ودھ ودھ کے حملے کریندا۔ بسم اللہ، ٻہہ ونڄو سئیں، زیارت کر گھنو، ٻہہ ونڄو، ݙو جملے پڑھداں۔ یتیم نواز، یتیم سمجھ کے امداد، یتیم کوں آ ونڄ، تیکوں واسطہ اکبر، ہائیو اصغر دا، ایہا منت غریب تے لا ونڄ۔ کیڑھی چاچا میݙے پھس ڳئے پیر، رکاباں وچ آ زین توں آپ۔ بسم اللہ، بسم اللہ، لکھ دفعہ، لکھ دفعہ عزادار شریفاں دا۔ شبیر اتنا کہیں جوان دی لاش تے نہیں ڳیا جتنا بھتریجے دی لاش تے ڳئے۔ جݙاں فوجاں ویہڑائے، قاتل سر قلم کرݨا چاہندا، شبیر جھک کے قاتل تے وار کیتے، اے ݙو حصے اچ تقسیم تھئے، پتر دے جنازے تے لتھا ہے، آہدے میݙے ݙیکھ۔ بسم اللہ، بسم اللہ۔ اجرکم علی اللہ، ݙاڑھی لہندے سہرے پیندے، شالا مرے نہ پتر کہیں دے، ہوندا اوکھا جیوݨ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ݙاڑھی لہندے او سہرے پیندے، شالا مرے نہ پتر کہیں دے، ہوندا اوکھا جیوݨ او ماء پیو دا جیندے پتر مرن۔ اللہ تہاݙا پرسہ قبول کرے۔ صاحب مجالس امام حسین لکھدن، حالت شہزادے دی کیڑھی ہئی؟ فقطع بالسیوف اربا اربا۔ شہزادے دی لاش تے جیڑھے ظالم ہن، چپ کر کے تاں نہیں کھڑے رہے، تلواراں دیاں ضرباں مریندے ہن۔ شبیر پتر چایا، صاحب مجالس لکھدن، کیویں چائی ودا، سینے نال سینہ جھلایس، قاسم دا سر مونڈھے تے ہا۔ صاحب مجالس لکھدن، ظلم دی وجہ نال حالت شہزادے دی اے ہئی، جݙاں شبیر چائی آندا، پیر زمین تے خط ودے کریندے ہن۔ ہݨ اتھائیں گھن آئے جتھاں اکبر دا لاشا پیا ہا۔ غریب ہک پاسے قاسم دا لاشا رکھے، ہک ہتھ اکبر دے لاشے تے رکھیس، ٻیا قاسم دے لاشے تے رکھے۔ آہدے میݙا